السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں امید کرنا میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تاں بسم اللہ پڑھ کے اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ جنہاں بھیا ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ول کرنے ویڈیو شروع۔ ویڈیو تاں مطلب ہے کہ طبیعت ساری خراب تھی ڳئی ہے۔ کل عید دا ݙینہہ، کل عید صحیح گزاری سے، بالکل دوستاں نال وی پھردے ٹردے رہ ڳئے ہیں، بالکل ٹھیک رہ ڳئے ہیں۔ اڄ صبح ہک دوست نے کال کیتی، یار دکان تے آ ونڄ تے میرے کوں تھوڑا موٹر سائیکل دا کم کر ݙے۔ تاں دوستو، او آ کے تھوڑا بڑا کم کیتے تاں طبیعت تھوڑی خراب تھیوݨ پئے ڳئی۔ ول او ساکوں گھن ڳئے، انہاں آکھیا آؤ ڄلوں تہاکوں ساری دوائی گھندے ہیں۔ تاں اتھاں جوں ہی ڳئے، مطلب ڈاکٹر کول، انہاں نے ٹیکہ لائے، انہاں نے آکھیا طبیعت ٹھیک تھی ویسی۔ تاں نال مول بخار ہے، گرمی، مطلب ہے تساں کل ودے رہ ڳئے ہو گرمی اچ، اس واسطے۔ تاں دوستو، جوں ہی واپسی آئے، ول حال اونہی طبیعت دا۔ تاں ولا ہݨ اساں کہ کیوں نہ اپݨے ویوراں نال وی شیئر کر ݙیوں۔ تاں ساݙے واسطے دعا کرنی ہے کمنٹ اچ۔ ساکوں لازمی رہنمائی ݙیوݨی۔ ہݨ اساں دوبارہ ولا ویندے پئے ہیں ڈاکٹر کول، تاں حالی وی طبیعت خراب ہے، تاں ہݨ اساں دکان وی مطلب بند کرینے ہیں۔ پہلے دوائی گھندے، ول واپسی آ کے دکان بند کریسوں، تاں وت گھر ویسوں۔ حالی وی طبیعت خراب ہے، تاں ساݙے واسطے دعا کرنی ہے کہ ساݙی طبیعت ٹھیک تھی ونڄے۔ تاں ہݨ آؤ ڄلدے ہیں، تہاکوں اتھاں دا ڄل کے ویو ݙکھینے ہیں ڈاکٹر کول، دوبارہ حال حقیقت کوں ݙینے ہیں، تے ساݙے نال نال رہوے۔ موسم بالکل ٹھیک ٹھاک ہے، ہوا چلدی پئی ہے بالکل، مطلب ہے کوئی گرمی ڳئی نہیں۔ تاں ساکوں کل دی ݙینہہ جیڑھی گرمی لڳی ہے، کیونکہ کل کافی ساری گرمی ہے نا، تاں اے ݙیکھو ماشاءاللہ ہوا بالکل کلیئر چلدی پئی ہے، بالکل ٹھیک ٹھاک ہوا ہے پئی، کوئی گرمی ڳئی نہیں۔ تاں اوں موسم تاں بالکل ٹھڈا ہے، لیکن ساݙی ٻہوں ہی طبیعت ناساز تھی ڳئی ہے۔ تاں ساݙے واسطے لازمی دعا کرنی ہے، دوبارہ تہاکوں آہدے پئے ہیں۔ تاں ہݨ اساں وت وینے ہیں ڈاکٹر دے کولوں، تاں اتھاں ڄل کے دوائی گھندے ہیں دوبارہ۔ فائنلی اساں ڈاکٹر کول پہنچے ہیں، تاں دوائی وغیرہ گھندے ہیں، تاں تہاکوں ݙکھیندے ہیں۔ ڈاکٹر صاحب، ساکوں بخار تھی ڳئے، دوائی ݙوائی۔ خالی نندر ہی پئی ہے۔ ڈاکٹر صاحب۔ چیک شیک کروائے بخار، ڈاکٹر صاحب۔ فائنلی اساں دوائی گھن گھدی ہے، تاں انہاں نے منع کر ݙتے ویڈیو بݨاوݨ دا، اللہ ڄاݨے انہاں کیا مسئلہ ہے۔ تاں اساں دوائی گھن گھدی ہے، تاں ہݨ اساں وینے ہیں دکان تے، رستے اچ سے، حالی وی ٹیکہ انہاں نے لائے، تاں ٻیا گولیاں ہی ݙتیاں سے، تاں او وی ونڄ کے کھانے ہیں۔ تاں اللہ خیر کرے، اللہ کرے پہلے تاں طبیعت ٹھیک تھی ویسی، امید تاں کافی ہے۔ تاں ہݨ وینے ہیں دکان تے، اتھاں ونڄ کے کھانے ہیں گولیاں، تاں ݙیہدے ہیں اپݨی طبیعت کوں کیا کریندی ہے اڄ۔ ہمسائے دی سبزی والی دکان تے آیا ٻیٹھا۔ دوائی اے ہے ساݙے کول، دوائی کھانے ہیں۔ او کول۔ اوئے ہوئے، کیڑھی گولی ہے؟ پیناڈول ہے؟ ٹھیک ہے نہیں؟ میں لڳدا کوئی ٻئی ہے۔ اے میڈیسن ݙتے ہن، ونڄ کھا، تاں طبیعت تیری ٹھیک تھی ویسی۔ ہݨ انہاں کوں چھکینے ہیں، ݙیکھو پتہ نہیں کیا بݨدا ہے۔ طبیعت ٹھیک تھیندی ہے کہ کائنا۔ اے ݙوجھی واری دوائی گھن کے آواں، میں پہلے وی ہک واری ڳیاں گھن آیا، لیکن کل آرام آیا، تاں ہݨ ولا ڳیاں گھن آیا۔ اوئے تاں بوتل پئی چا گھدی سی۔ اوئے تاں بوتل پئی۔ پتہ نہیں، میں پتہ ڳیا نہیں۔ او یاسر، بوتل میں آ۔ مارا بڑا بات ہے۔ ہاں، ٹھیک ہے۔ دھاگا والا بوتل چاہیے سی کمرے۔ کس دی؟ بخار دی؟ میٹرک چچا، میٹرک چچا، دوسری کا بوتل تشلا۔ آ یاسر تک۔ فائنلی گولیاں کھا ڳئے۔ تاں ہݨ وینے ریسٹ کرینے، ݙیکھو۔ کیندے کول گھدے؟ قاسمے کول؟ قاسمے کول وینے۔ ریسٹ کرینے۔ ول ݙیکھیں طبیعت کیا کریندی ہے۔ دوبارہ وی ٹیکے لوائے تے گولیاں گھن آئے، ݙیکھو۔ ہݨ خوراک کھا گھدی ہے گولیاں دی۔ تاں بس چیک کریں۔ میڈیسن کھا کے تاں اساں ستے ہاسے دوائی، تاں کجھ ساݙی طبیعت ٹھیک تھی ڳئی ہے۔ تاں ہݨ اساں گھر توں تیاری کریندے پئے، بائیک ساݙی کھڑی ہے، سامان سٹینے تے ایں ویڈیو دے اتھے اینڈ کرینے۔ امید کرینے اے ویڈیو تہاکوں پسند آسی۔ پسند آوے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے، لائک کرائے، دوستاں نال شیئر کرائے۔ انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔ ساݙے واسطے دعا لازمی کریسو کہ ساݙی مزید طبیعت ٹھیک تھی ویسی، طبیعت ٹھیک تھیسی تاں اساں تہاݙے واسطے ولاگ بݨیسوں۔ تاں لازمی ساݙے واسطے دعا کرݨی ہے۔ ݙوجھا ݙینہہ ہے تاں ساݙی طبیعت خراب تھی ڳئی ہے، تاں تساں ساݙے واسطے بالکل ٻہوں ہی ٻہوں زیادہ دعا کرݨی ہے۔ ساݙی طبیعت بالکل ریڈی تھی ونڄے تاں اساں تہاݙے واسطے نویں توں نویں ویڈیو بݨاؤں۔